qu'il a fait quelque chose Oui, de oui. très grave. Oui. اللي زاد من لوزة من لوزة. راقران سوسي أو اسمه ولا مع الفيس هذاك كولونيل محمد سعيد. محمد سعيد إلى أبوه قال لهم سي موا كي في من لوزة هذه تما قتلوا واحد 300 وشي. Ils pensaient que c'était les messalistes qui passaient par là-bas, ou bien l'armée, ou le colonel, ou le général Glonès, ou l'autre. Quand c'est une région qui est messaliste, allez, tuez-moi tout ça. Même le Qtot ou l'autre. Et il y avait un autre coup à Vagaran, en Oranie. وكان ده احكي لك انا كتبته. قل لي لو كان اسكو اون بو فير اون غير سون فير ديرور ما نغلطوش. Impossible. Il n'y a pas de guerre propre. La guerre propre, راك تشوف فيها. راك تشوف لي guerres هذولا مسيرين. C'est pas des guerres, mais l'Indochine, ils ont dû commettre des centaines de bêtises. Mais Louis XIV, quand il يجيب الكتاب, ceux qui écrivent, il ne parlera jamais de gens qu'il a torturés. Il parlera rien de Faste, les châteaux qu'il a construits. On parlera de lui de cette façon. D'accord. Mais on ne dira jamais qu'il a torturé. Qu'il a fait du mal. Qu'il a fait du mal, oui. Alors, quelle l'histoire officielle et l'histoire... Est-ce qu'on a écrit l'histoire de notre pays? Mazel. Jusqu'à présent, la guerre d'Algérie? Non, la guerre de 14-18, les Français راهم يخبشوا باش يجيبوا l'histoire de cette époque. Alors, ne me demandez pas moi d'écrire l'histoire de l'Algérie. Est-ce qu'on a tout dit sur la bataille d'Alger؟ Est-ce que هدرنا كل شيء؟ في الكتابات واش كتبت انت واش هدرت في الفيلم مثلا؟ كان امور مخبيه؟ كاين واحد الانسان كنا عند واحد تريبادمون مخبيه ودرنا كاش من طرف لطرف هذاك اللي يطري في البيت يا بي علي لابخي يا بي حسيبه يا بي بتيوما يا بي موامع في ذاك لابري هذاك في سراج واحد حزق إلا لا شابي علي لابونت طار للسما كوخ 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 حزقه وطلعنا ندري نقول اسكتي عليه اسكتي عليه هذاك اللي كان قدامي يشتري باسبور قال له اسمعوا انا سي موا كي في لو بيت هذاك سي اسكتوا رحموا والديكم انا اللي حزقت يعني Donc il a pris ça sur lui. C'est lui que bascute allait. Parce que كان يضحك. Tu vois des petits. Oui, beaucoup de choses. كنا نضحكوا كنا نزعفوا كنا nous sommes des êtres humains. أيها السادة والسيدات ابقوا معنا سنعود بعد الفاصل. هل تريد أن توصل الصورة؟ أتريد أن يعرف الجميع ما يحدث عندك؟ تريد مشاركتنا الأحداث؟ عنوان واحد www.النهارtv.net. اختر أرسل ملف. كن ناقلا للحدث على تلفزيون النهار. مشاهدينا الكرام اهلا وسهلا بكم مجددا. نواصل الحوار في الفصل الثاني من الحلقه الرابعه مع السيد ياسف سعدي. سي ياسف،
ربما اخر حلقه نكملوها معك، ولكن راح نتناولوا بعض المواضيع الحساسه والمهمه جدا في هذا الحوار الشيق اللي قمنا به. سي ياسف، لو كان نقول لك اليوم 50 سنه، السؤال طرحته لك المره الاولى، 50 سنه من بعد الاستقلال، اسك تظنوا انه اليوم il est urgent d'écrire réellement l'histoire de notre pays? N'importe quel moment que vous pouvez citer, s'il s'agit d'écrire l'histoire, est valable. L'histoire, c'est valable. C'est valable. Seulement, il y a une chose. Ceux qui ne l'ont pas vécu. ما عاشوش الفترة هذيك والثورة. Il faut se méfier d'eux. Il faut se méfier d'eux. اللي ما عاشوش les 50 années هذوما اللي بعد الاستقلال ما عاشوهمش. Où ils étaient jeunes, où ils n'ont pas vécu. Alors, ils peuvent fabuler. Tu vas me citer X. أنا كنت نديريجي فيه، je peux te dire la vérité. قال لي ودي واش واساه واش واساه واش واساه. كما قلت لك الآخر إلا فهم بيت حزق. سي دي شوز. الشهادة يعني عشتوها. عشناها. Mais celui qui écrira l'histoire en fonction des قيل والقال. دي راكونتار تاع وما عاش هذاك الواقع، ما عاش ذاك الواقع وطاح مع دي جورناليست اللي جاي ماشي ما نجملهمش كامل، طاح مع دي جورناليست هذوما كي مات نيمبورت كوا ين فيريفي ابسوليومون ريان. Vous pensez qu'il y a des gens qui sont pas. هضرت لي قبيله على غير الحريز ما على بالك بوالو نتايا. ولكن صرا كلام على بينك وبين غير الحريز. صرا كلام مي لا فيريتي ولا. اللي هو لا فيريتي. لا فيريتي vous l'avez pas pioché pour la voir. L'histoire c'est d'aller. قلت لك انا فرنسا لا غير 14 18 الان راهم يخبشوا ويديروا دي فيلم عليهم بور كري لا فيريتابل هيستوار. نابليون ميدو للدو قام يهضروا عليه واش واسا واش ما واساش. هذه لا فيريتابل هيستوار. ولا تحكي لي نتايا اللي يقول لك 50 ans ابري علاه ما تهضرش على فاطمه نسومر؟ علاش ما تهضرش مع بو بقره بو بغله بو لا ريفولت دو مارغريت ميليانا لا ريفولت دي زوريس اكسيتيرا؟ C'était les premiers qui voulaient l'indépendance de notre pays. Vous ne les citez pas. Vous citez ceux qui sont morts تاع 7 سنين ونص ويتبايعوا لهم. على ما تبايعوش هذاك الامير عبد القادر اللي يفو سكيفو ولا الى توني تاعو. ولكن كمل سيدي مارتير، كمل شهداء. كاع الشهداء. Ils ont lutté tous pour l'indépendance de l'Algérie. L'indépendance et nous on a concrétisé. Oui. سنينا. C'était un prolongement. اهضر على هذا. بالك لو كان ما كانوش هما ما تكونوش نتوما. بالك ما نكونوش حنا. مي يهضر عليها سي سا ليستوار. ابداها من الامير عبد القادر واجي. واش جا فاطمه نسومر هذا كان مورت 33 مسكينه اريتي كانت في الحبس وخوها مات والا لوفي دي مراه يا ربي لا جان دارك دي جرجره. هكذا يقولوا لها الجنرال الماريشال روندون سي سكيلا. روندون لا لا جان دارك. دونك فو بونسي كي دي فو مجاهدين، الناس ما عاشوش الثوره، ما خدموش الثوره وقالوا نفسهم بلي حنا نوصل دي مجاهدين. Il y a 400 000, il y avait 400 000 Européens à Alger, qu'on appelle communément des pieds noirs. Quelques-uns d'entre eux, c'est des اللي خدموا زعما معانا هذا. il y avait quelques-uns de والعرب شحال كانوا 35 000. روح للمستوى المجاهدين تشوف شحال من مجاهد تصيب مليون qui a combattu à Alger. C'était faux, c'était pas vrai. Bien sûr, c'est faux. Nous étions 35 000 ou d'autres تقول لي كان 1 million de combattants. عم يقولوها. طلع يقول لك وين راه هذا المليون هذا؟ سي افي 1 مليون دو كومباتون هذاك غير بالفلاش تاع لي زانديات تقتل كاع فرنسا لارمي ديالهم. هذه ليستوار il faut la respecter. Est-ce qu'il est temps aujourd'hui, Yassif, باش نقولوا la vérité pour la génération future, pour pouvoir construire notre avenir, il faut qu'on dise la vérité sur notre passé.
il faudrait d'abord que vous construisiez une bicyclette d'abord pendant ces 50 années. bicyclette ما درتوهاش وتهضر لي على l'histoire. Une bicyclette. الناس راه يطلع المارسي اكسيتيرا des inventions extraordinaires كنت تشوفوا فيهم في لا تلفزيون. حنا on a 50 années d'indépendance ما وصلناش الموطو ولا une petite voiture en كوبيون كيما يديروا لي الشينوا. وتحب تقول لي يكتبوا لك يفون ليكرير لور فاسون هذولا يقريو ولادنا ما همش يعطيوهم دي فيريتي فري. قال وكذا وعطيناه وفي الجبل تيرينا عليه. واش عندك انت كاش مدفع عندك هذا ساتيليت باش طيرت دي زافيون ديالهم ولا ما عندك والو. 50 ans دير 50 سنه تسيلابر سي 50 ans تبايع على هذوك اللي ماتوا غير 7 سنين ونص. نسيت هذوك اللي هنايا وما صنعت والو. لو كان صنعت بيسيكلات اليوم ولا طوموبيل دراهم كاع اللي يسوقوا بهم هنا الطوموبيلات يقعدوا في الجيري. سطرها ربي عن ذلك. L'histoire doit s'écrire. Il est vrai que le temps passe et il y a des الناس اللي عاشوا الثوره مالوريزمون يقدروا ينجموا يعطيو شويه كيما راك دير نتايا. قال ودي tout ce qui vient de me dire je vais le vérifier. نعم. Il a فالطة في هذه c'est un salopard. Il veut dévier la vérité. De la vérité ولا. C'est ce que je reproche, c'est tout. Mais je ne reproche pas un type اللي يعرف يكتب ولا يعرف كذا. ولكن il faut vérifier l'information. Il faut recouper l'information. Voilà, l'information تكون صح. تجيب يماها ما كاش اللي شارعك ما كاش اللي يحاسبك. ما كاش اللي يحاسبك. سي فري. قطعتوا الني في العباد سي فري. نجيب لك انا 100 دو كا اللي ما ماتوش ما تصيبش النيف ديالهم مساكن.